لاڙ ملاکڙو، ملاکڙو ٿيندو نه؟ ها لاڙ ملاکڙو مڪلي. دوستو لاڙ ملاکڙو مڪلي ٽي وي جو رپورٽر محمد امين جوڻيجو پهتو آهي وڏي مهربانيو محمد امين جوڻيجي صاحب جو وري توهان ڏسو آهي رپورٽر پهتو آهي محمد امين جوڻيجو وڏي مهربانيو لاڙ ملاکڙي مڪلي ٽي وي جو اسان جو رپورٽر پهتو آهي محترم جناب محمد امين جوڻيجو ايڊ مين عنايت علي خاصخيلي. سردار محمد خان جوڻيجو سخت مقابلو. سي ٿئي پٺاڻ هوشيار سيدي هوشيار پٺاڻ پٺاڻ سيدي ڀلي جوڙيا ڀلي ٿئي ڀلي لائين ڀلي ڪريو ڀلي نبيرو. هوشيار پٺاڻ واه جلال پٺاڻ واه. باقاعده هلو. سيد قادر بخش لاکي صاحب کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. ادا محمد جوکيي کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار. ادا صديق ڪاتيار کي دل جي گهراين سان خوش آمديد ڀليڪار ۽ منهنجو پرين پيارو ڀاء ۽ دوست. سڀنن کان پهرين ته سڀنن رهواسين کي، مل جي پارکوئن کي، درگاهه حضرت خير شاهه رحمة الله عليه جي عقيدتمندن کي، مريدن کي ۽ آيل سڀنن مهمان خاصن کي، معزز ۽ محترم شخصيتن کي مون ناچيز جي طرفان السلام عليڪم يا علي مدد. ملاکڙي جي خوشي هجي مونکي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سائين اوهان کي سلامت رکي. يار ائين تاڙي ٿوري وڄائبي آهي. تاڙي جيڪو وڄائيندو الله ڪندو مديني واري جو ديدار ڪندو تاڙي ڪا زوراتي لڳي. تون جيستائين نه آيو آهين تيستائين خان بهادر ڪپڙا نه لاٿا آهن. تون هاڻي پهتو آهين ۽ غلام حسين پٺاڻ جو چوڻ اهو آهي ته مون پاڻ ڳوليو ويو خان بهادر شوري کي، خان بهادر شورو مون سان مقابلو ڪري ۽ انشاء الله اڄ دمادم مس قلندر ٿيندي. هٿ بيٺي آ پهلوان صدام ملاح، فدا پٺاڻ ۽ پهلوان دادلو شيدي مقابلو ڪندا. فدا پٺاڻ هيڏانهن هٿ بيٺي آ صدام ملاح ۽ پهلوان ڀورو پير ٻئي بهترين پهلوان. استاد مشتاق مڱريو اچي ٿو پيو سڀئي نالا ور کڻي اهي نالا اسين دوباره ورجائينداسين سڀنن کي انشاء الله انهن جي آجيان ڪنداسين انهن کي welcome ڪنداسين. بابا رعايت بلڪل ڪون ٿيندي اڄ ڪون لالو ويندو لالا اڄ توکي وڃڻو ناهي مل ڪرڻي آ. لالا ڳالهه ٻڌ پهريون هوڏيان تون ڪاسڪلي کي ماري وئين ڪلهه تون. ٻيو ڪجهه کائين نه کائين، کير کائيندا، سڀ ڪڍيس. ڀورو ڀيل، و مل تي ابا هٿ هڻڻ وارا وهيرو يار اوهين اها ئي ته رزاق شيدي وسا ٻيا مل وهيرو ميدان تي هڪڙو ئي مل هوندو ٻيا مل وهيرو. خير افضل لاکو ابا هلو ٻيا وهيرو ۽ ڪرسي تان ڦري آرا ۽ نملا ٻار هيٺ ويهي. يار شاھ او بادل مري ويو نه پاسي جھلي ته بيچاري يار ملاکڙو نه هلائي ويندو جيڪا اها سڀ چئي چئي ٿڪي پيا آهيون اچو ئي نٿا ويو پنهنجي دادا جي ميدان ۾ ڪير نه اچي هاڻي. اڙي مل ڪر سوئر. اچ پهلوان خان بهادر شورو پهلوان صدام ملاح. واپلا صدام وڏو مهربانيون رشيد صاحب ڪاروان صاحب جون محمد جمن ڪاروان صاحب سائين ادا قادر لاکي صاحب جون وڏيون مهربانيون سخت مقابلو پهلوان واري وا واري صدام وا واري صدام وا محترم سائين بشير احمد جوکيو صاحب سائين ڪرم الله جوکيو صاحب جون وڏيون مهربانيون ۽ خليفي سائين نور محمد صاحب جون تمام وڏيون مهربانيون ادا ويرو يا ويرو ادا آرٽيڊ هيڏا هيڏا اچ پوئتي تنهنجي مرضي آ ڪيڏانهن به ڪرين. هيڏا يار ڇا ٿا ڪريو يار ڪهڙو طريقو آ يار. سائين ويٺو آ گادي نشين ٿيو آ يار ڪجهه خيال ڪريو وري درگاهه آهي وڏي ڳالهه آ يار M N A M P A پيا اچن هي ڪو طريقو آ توهان جو. وڏي مهربانيون سائين اياز شاهه چدو وڏي بشير جوکي کي منهنجي طرفان ڀليڪار ڏيو وڏي مهربانيون ۽ ٽائيم جو قافلي احترام هن محفل جو مور پيراب ڍالو محترم قبلا سائين پير خليفو نور محمد واه پهلوان واه واه ري واه واه ري دوست علي واه هل هن جهڙي ڀريل ٻوري ٽڪ مان ڪري پئي هاء ري دوست علي مهربانيون. وڏيري محمد جوکي صاحب جو ۽ وڏو غلام مصطفيٰ جوکيو صاحب، محترم سائين اسرار احمد ميمڻ صاحب، ڪي ٽي بزرگان اسان جو انتهائي قابل احترام ۽ محمد سومار اوٺي صاحب جون وڏيون مهربانيون ۽ ملڪ سليمان صاحب جون تمام وڏيون مهربانيون. ۽ اسان ادا محمد جوکي جا به ٿورائتا آهيون جنهن 500 روپيا انعام ڏنو آهي. محمد جوکي صاحب جي وڏي مهرباني جنهن مير حسن سولنگي ملاکڙا ٽي وي کي 500 روپيا انعام ڏنو. مولا سائين سلامت رکي. هٿ پئجي ويا صدام هاڻي مل ڪر مل ڪر هاڻي ايتري دير ڪونهي ايترو دير انتظار ڪونه ڪبو مل ڪري ڏيکار هاڻي نوجوان آهيو مل ڪري ڏيکاريو هوشيار هي هڪڙو وارو هي ٻيو وارو هي ٽيون وارو چوٿون وارو پنجون وارو ڇهون وارو ستون وارو اٺون وارو نائون وارو هي 10 وارا يارهون وارو ٻارهون هي تيرهون هي 14 14 وارن کان بچي ويو پهلوان ڀورو ڀيل مٿان جهاٽو لڳو پهلوان صدام ملاح جو ڇڏائڻ جي ڪوشش ڪري پيو پهلوان ڀورو ڀيل پر ڏسون ته ڇا ٿو ٿئي واه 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 ڪيا بات هي ڀورو ڀيل واه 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 ڀوري ڀيل وارو ڪيو بچي ويو پهلوان صدام ملاح مقابلو انتهائي سخت آهي ٻئي بهترين پهلوان ٻئي سهڻا پهلوان انگ اکرن جا بادشاهه پهلوان. تاڙي لڳي پيلي لاء تاڙي لڳي اڙي منهنجو شاگرد تاڙي لڳي هن جا هل تاڙي لڳي پيلي. خان صاحب، محمد صادق ميمڻ صاحب، ان سان گڏ آيل مهمان پير آف جالو، قبلا سائين پير سائين بچل شاهه سائين جن ۽ محترم جناب قابل احترام مانارا سائين محمد رمضان ۽ پنهور صاحب جون مهربانيون. ٽائون چيئرمين گهوڙاباري محمد رمضان پنهور صاحب. تاريخ ڏي وڄائي زور سان مهمان پهتا چيف گيسٽ ملاکڙا واري سخي ميمڻ محترم خان صاحب محمد صادق ميمڻ. سخاوت آ ميمڻ جي تمام وڏي سخاوت جو مشهور آهي. اچي پران ڪراچي جو گولڊن اچي پران گلدستو شيراز اچي پران سيد اياز شاهه بخاري اچي سيد اياز شاهه بخاري. وڏو مهرباني شهزادا پير بوران پيرا جالو. فياض شاهه صاحب جون وڏيون مهربانيون ۽ پير عبدالغني شاهه صاحب جون وڏيون مهربانيون، محترم پير حمدان شاهه صاحب جون وڏيون مهربانيون، قابل احترام سردار عبدالرشيد ڪرمو صاحب جون وڏيون مهربانيون ۽ ديدار ڪرمو صاحب عظيم گوگو صاحب. سخت مقابلو، مهمان بزرگ، هاربو جا چيف گيسٽ ملاکڙا، خان صاحب، محمد صادق ميمڻ، هيرا پهلوان، سردار غلام، هيرا پهلوان، خان بهادر شورو. خان بهادر شورو ۽ پهلوان غلام حسين پٺاڻ. واهه حاجي محمد رمضان پور حاجي محمد رمضان پور سائين اهي مهربانيون بابر شير حاجي محمد رمضان پور. ان ۾ مل بيٺا ئي بيٺا آهن. اها اسان جي وڏي خوش نصيبي آهي. آيلن مهمانن لاء منهنجي اپيل آهي ته لالا غلام حسين تي بل رکو هزار هزار پنج پنج سو ڪري بل رکو. لالو بل جو حقدار هي شورو پنهنجي ڳوٺ جو آهي لالو پري جو آهي. ڀلي جوڙي آهي بل جي لائق جوڙي آهي. ۽ مون کي اسان جي M N A Sadiq Memon جي اچڻ جي وڏي خوشي آ ڇا جي ڪري آئون مڪلي تي رهان ٿو اتي جيڪو ڳوٺ آ جيڪو آئون اتي گهر ٺاهي ويٺو آهيان اهو صدارت مرحوم جليل مون کي ڏنو هو ۽ هنين اسان کي ڏنو آ جيڪو کائي نه مڃي اهو هندو نه مسلمان اسان تي وڏا ٿورا آهن صادق ميمڻ صاحب جا اڃا باقي بقايا ڪم آهن اهي وٺندوسين انشاء الله تعالي. واري خان بهادر وا واري خان بهادر شورا وا تمام وڏو پهلوان اچ واري وا غلام صاحب پٺاڻ کي هڪ تاريخ شڪست تمام وڏو مقابلو مهربانيون چيف گيسٽ ملاکڙا قابل احترام. ادا ڪيڏا ائين نه ڪر ائين نه ڪر خان بهادر ائين نه ڪر ائين نه ڪر خان بهادر. پٺاڻ پٺاڻ آ ته شورو به شورو آ. اڄ خان صاحب سائين محمد صادق ميمڻ صاحب پهتو آهي اڄ ٺٽي جي لاء گهٽ نه ڪندا هيڏا پهلوان رحمان. پهلا شير چاچا کي بابا مري جو چيلنج آ. واڙي وا شورا واڙي شورا هيڏا هوڏا پهلا هيڏا رحمان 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 هڪڙو ڳالهه ٻڌو مل دنيا جا ڏٺا غلام حسين پٺاڻ بين الاقوامي شهرت رکندڙ پهلوان. سڀئي انعام ڏيو. خان بهادر گولا شاهه ته پهرين پهرين اٿي قبلا سائين ۽ گادي نشين سائين سڪندر شاهه کان انعام جي شروعات ڪري سڀني کان علاوه وٺ. وڏيون مهربانيون. پير سائين علي سر جا پير سائين صوفن جا ۽ ناکو گوڏي ناکو محمد عالم چت حاجي زمان واپس لهڻو سائين اچي ٿو ذوالفقار شاهه سڀئي ان کي قتل ڪري انعام ڏيو سخت مقابلو پير سائين عبدالغني پير سائين حبدار پير سائين عبدالرشيد پير سائين فياض پير سائين اياز پير سائين امتياز پير سائين مهتاب پير سائين آفتاب واهه پهلوانو واهه رحمان واهه. سائين محمد صادق ميمڻ انتهائي هڪڙي وڏي شخصيت آهي توهان سڀني کي گذارش آهي ته هڪڙي تاڙي زور سان وڄايو تاڙي وڄايو سڀني کي گذارش آهي توهان کي قسم آهي مديني واري جو تاڙي وڄايو زور سان تاڙي وڄايو سخي مرد مجاهد پهچي آهي اڄ مهمان ۾ اسان جو چيف گيسٽ ملهائڻ ٿا سائين سڪندر شاهه. پيرا جھالو تمام هڪ وڏي شخصيت روزانو هتي شخصيتون هونديون آهن اڄ اهو ڪنير ڏهيسر ۾ مڙ آيو آهي سکاوت ۾. پير صاحب بچل شاهه جھالو وڏيون مهربانيون پير صاحب بچل شاهه جو. پير سائين علي حسن شاهه آپ جھالو سرڪار جو وڏيون مهربانيون پير سائين سفر شاهه. ادا هڪڙي تاڙي وڄايو پير سائين علي حسن شاهه لاء هڪڙي تاڙي وڄايو لڳايو تاڙي لڳ. ۽ بچل سائين جون وڏيون مهربانيون. آئون ميڊيا جي دوستن کي گذارش ٿو ڪيان خدارا ملن کي ٽائيم ڏيو تمام وڏا وڏا پهلوان آيا آهن آئون گذارش ٿو ڪيان سڀني کي وڏيون مهربانيون آيل مهمان. محمد حسن هاڻي اجرڪن جو سلسلو مهمان خاص آهي خان صاحب محمد صادق ميمڻ صاحب ان کي اسان جو گادي نشين محترم انوار سائين پيران خالو قبلا سائين سڪندر شاهه ۽ اجرڪ ۽ لنگي جو تحفو پيش پير سائين سڪندر شاهه سائين وڏيون مهربانيون محمد هارون ڪمار محترم سائين زڪريا سمون صاحب محمد الياس سمون صاحب محترم زاهد سهڪاري بلوچ صاحب، حسن علي سهڪاري بلوچ صاحب، محمد اسلم بلوچ صاحب، محترم وڏو غلام مفتي غلام خاصخيلي صاحب، محترم سائين حيدر سمون صاحب، محترم سائين ابوبڪر سمون صاحب، ديدار ڪرمو صاحب، وڏو مهربانيون رئيس عيسيٰ کارواڻ صاحب، محمد چمن کارواڻ صاحب، محترم سائين وڏو ادا قادر لاکي صاحب جون وڏيون مهربانيون جنهن اسان جي تمام وڏي خدمت خاطر توهان سان ۽ اسان ان جا مهمان آهيون. وڏيون مهربانيون قادر لاکي صاحب، سائين سڪندر لاکي صاحب جون، شيخ ۽ سردار عبدالرشيد ڪرمو صاحب، محترم مولانا سائين بشير احمد جوکيو صاحب، محترم سائين ڪرم الله جوکيو صاحب، خليفو سائين نور محمد صاحب، محترم سائين محمد صديق بادشاهه سمون صاحب، محترم وڏيرو محمد جوکيو صاحب، وڏو غلام مصطفيٰ جوکيو صاحب، محترم اسرار ميمڻ صاحب، ڪيٽي بندر کان ۽ محمد سومار اوٺو صاحب، ملڪ سليمان صاحب، تمام آيل مهمانن جون وڏيون وڏيون مهربانيون محترم سائين محمد رس ۽ وزير ميمڻ صاحب ۽ هن محفل ۾ حاجي محمد رمضان پنهور حاجي محمد رمضان پنهور پير آب خانو پير سائين بچل شاهه مهرباني پير سائين علي حسن شاهه سائين ڪرم الله جوکيو چيئرمين صاحب ۽ ڀورو جوکيو محترم زوار نجف علي فيروزاني صاحب عبدالسلام بلوچ صاحب عيسب خان مرغن صاحب بابو ميمڻ صاحب ابوبڪر سمون صاحب، محترم سائين مختار مالواڻي صاحب، عبدالعزيز جت صاحب، تمام وڏيون مهربانيون فتح محمد مرغن صاحب جو، غلام حسين ڪاڪار صاحب جو، محترم سائين خليل احمد خاصخيلي صاحب جو ۽ منهنجا سهڻا پير. پيرن جو مهربانيون، پير سائين آفتاب شاهه، پيرا ڇالو، پير سائين مهتاب سائين جو، پير سائين امتياز سائين جون وڏيون مهربانيون، پير اياز شاهه سائين جون مهربانيون، پير سائين فياض شاهه صاحب جون مهربانيون، پير عبدالغني شاهه صاحب جون وڏيون مهربانيون، پير سائين عباس شاهه، پير سردار عبدالرشيد، پرمو صاحب ديدار، پرمو صاحب عظيم گوگو، سخت مقابلو، پهلوان اچيو ميدان ۾ پهلوان گلدستو، واڙي. سدائين پير سائين پير آسانو گادي نشين قبلا منهنجو سونو سائين سڪندر شاھ مهرباني سائين علي حسن شاھ منهنجو تمام مهربان مون مسڪين تي مهربان پير سائين علي حسن پير سائين علي حسن شاھ واه پهلوان واه ري گلدستا واه ري گلدستا. يار ڳالهه ٻڌو ڪيڏي پبلڪ آ ڪيڏي عوام آ ڪيترا صاحب حيثيت ويٺا آهيو. اڄ عوام ويٺي آ چئي ڏينهن به مدد ڪيو آهي مهرباني ڪري ته خان بهادر کي انعام ڏيو آئون گذارش ٿو ڪيان خان بهادر کي انعام ڏيو. گهڻي گهڻي هٿ ۾ آ گاجلا شيدي آ گاجلا آ گاجلا شيدي ملندي آ مٺو ماڇي ميدان ۾ مهربانيون هيڏا ڀلي جوڙي.